سنڌ جي سينيئر وزير شرجيل انعام ميمڻ پاران اطلاعات کاتي کي فلم ۽ ميڊيا منصوبا جلد مڪمل ڪرڻ جي هدايت ڪئي وئي آهي. ڪراچي ۾ اطلاعات کاتي جي اجلاس جي صدارت ڪندي سينيئر صوبائي وزير هدايت ڪئي ته صوبي جي جاري ميگا پروجيڪٽس ۽ ترقياتي ڪمن کي وقت ۽ اثرائتي انداز ۾ عام ڪيو وڃي، اطلاعات کاتي جي پيداوار کي جديد گهرجن سان هم آهنگ ڪرڻ ۽ ٽيڪنيڪل معيار کي بهتر بڻائڻ لاء ضروري قدم کنيا وڃن. شرجيل انعام ميمڻ چيو ته صوبائي حڪومت چاهي ٿي ته قومي بيانيي، قومي اتحاد، امن، رواداري ۽ ترقي جي قدمن کي فلمن، دستاويزي ۽ ٻين تخليقي مواد ذريعي اثرائتي انداز ۾ پيش ڪيو وڃي، ميڊيا ذريعي سماج ۾ هاڪاري پيغام پکيڙڻ جي ضرورت آهي. سنڌ جي سينيئر وزير شرجيل انعام ميمڻ پاران اطلاعات کاتي کي فلم ۽ ميڊيا منصوبا جلد مڪمل ڪرڻ جي هدايت ڪئي وئي آهي. ڪراچي ۾ اطلاعات کاتي جي اجلاس جي صدارت ڪندي سينيئر صوبائي وزير هدايت ڪئي ته صوبي جي جاري ميگا پروجيڪٽس ۽ ترقياتي ڪمن کي وقت ۽ اثرائتي انداز ۾ عام ڪيو وڃي، اطلاعات کاتي جي پيداوار کي جديد گهرجن سان هم آهنگ ڪرڻ ۽ ٽيڪنيڪل معيار کي بهتر بڻائڻ لاء ضروري قدم کنيا وڃن. شرجيل انعام ميمڻ چيو ته صوبائي حڪومت چاهي ٿي ته قومي بيانيي، قومي اتحاد، امن، رواداري ۽ ترقي جي قدمن کي فلمن، دستاويزي ۽ ٻين تخليقي مواد ذريعي اثرائتي انداز ۾ پيش ڪيو وڃي، ميڊيا ذريعي سماج ۾ هاڪاري پيغام پکيڙڻ جي ضرورت آهي.